اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم قاعدہ نمبر 2 یعنی تختی نمبر 2، پہلے ہم نے زبر کی مشق کی تھی، آج ہم زیر کی مشق کریں گے۔ حمزہ زیر ای، با زیر بی، تا زیر تی، ثا زیر ثی، جیم زیر جی، حا زیر حی، خا زیر خی، دال زیر دی۔ یہ بھی لکھا ہوا دال ہے لیکن اس کو ذال ہونا چاہیے۔ دال زیر دی، ذال زیر ذی، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر صی، ضاد زیر ضی، طا زیر طی، ظا زیر ظی، عین زیر عی، غین زیر غی، فا زیر فی، قاف زیر قی، کاف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، حمزہ زیر ای، یا زیر یی۔ اب یہاں سے مختلف حروفوں کی مشق کریں گے۔ با زیر بی، تا زیر تی، ثا زیر ثی، جیم زیر جی، حا زیر حی، زا زیر زی، را زیر ری، فا زیر فی، ہا زیر ہی، یا زیر یی، واو زیر وی، دال زیر دی، ذال زیر ذی، نون زیر نی، قاف زیر قی، میم زیر می، کاف زیر کی، لام زیر لی، حمزہ زیر ای، حا زیر حی، عین زیر عی، غین زیر غی، سین زیر سی، شین زیر شی، طا زیر طی، ظا زیر ظی، صاد زیر صی، ضاد زیر ضی۔